محکمہ ریلویز ءَ 17 سال ءَ چہ بندیں سبی کوسٹ ریلوے سیشن سرا ریلانی 1 اگست ءَ چہ دوبر بحال کنگ ءِ فیصلہ کتگ۔ سبی کوسٹ ریلوے سیشن سرا پٹریانی دوبر جوڑ کنگ ءِ کار وتی گڈی سرا ایں۔ زانگ بہ بیت کہ سبی کوسٹ ریلوے سیشن ءِ پنچ پل ءُ ریلوے لائن سرا ہرش کنگ بوتگ، اے پرشت پروش ءِ آماچ بوتگاں۔ ریلوے حکام ءِ ردا سبی ءَ چہ کوسٹ تک 132 کلومیٹر ءِ ریلوے سیشن ریلانی روگ آیگ ءَ ابید کوئلہ ءُ ایدگہ سامانانی برگ آرگ ءَ اہمیں سیشنے بوتگ۔ ہرش ءَ پد ریلوے اے سیشن آمد رفت ءِ واستہ بند کنگ بوتگ۔ 2018 ءَ ریلوے حکام ءَ اے ریلوے سیشن دوبر جوڑ کنگ ءِ کار بندات کتگ، ایشی سرا 4 ارب کلدار ءِ ہرچ ءُ درچ کنگ بوتگ ءُ سرجم کنگ بوتگ، بلے سیکیورٹی وجوہاتانی سبب ءَ ریلانی روگ آیگ دارگ بوتگ۔ ڈی ایس ریلویز کوئٹہ فرید احمد ءَ گوشتگ، محکمہ ریلویز ءَ 1 اگست ءَ چہ دوبر اے ریلوے سیشن ءَ ریلانی بحالی کنگ ءِ فیصلہ کتگ۔